تسفلك زبلو ملكتات يلو ما أنت حزل كامت إزلهم تامت عم تخزنا برد قال نستيتي زبلو ما أنت حزل كامت إزلهم ملكتات يخلان دحد أخوينك نايم ملاس عدلكم زلع عليه بس عمودات حبيب كانت صناحيخا خندي ملكتات كان زراخة كادما عمودات هذا فيديو أبكومنت سيكشن أسفر الليخة كم زقت إمكم زفلت أحواتي تليهم وين طبعات بزخونك آلات سخمونا عمتو ليهم سناي مكتتال حانت قال نستيتي كابل بازي وتأتكا خزون تبهدكا حزون تدليكا عند حد أحد لي خوينا إيفنا منقوهم سأت زبالي هنتات تفتئرو خلو جن حزون تفتوندو خزون تفكرندو أدليدو مكر زبال حدوتات عبرس خايفت أرو عند حد أحد لي قطر حدا ملكت كهونكا كابز خيل بروفايلا تغير عند حد أخوينا دك أنشتيو خمسات بمقبار زبال تسألنا يلا كم زب بروفايل بيكتشر جرنا مل اختم محللات مالتي بالتعمينا نفتو حزي تاخد كبرت خلنا أبنت رسعتك خمزلا تحريكا حقوست كم زخونات زحش هيوت تركب خمزلا زقالتو زتفلاليو تقصتات زلوم ويتصحفات ببروفايلات تأتن حد أهل أخوينا كساب حزي اللبا عيدا حنن ويدما أيرسع كان مالتي ترجمه حزون خندم تهم استبدلت فيل تجبريا خزون أخاب مسأنا تاي تركب لا تاي تسألن الله إزتات نحسبت يا توعل إنتنا حاسوت مجلس إزخونا قبل بخالي عين السمعتي زلو سبكر إلا تدلي دما خالي عين السمعتينا تبوشت أزلو كتشوفونا سلا زي تخيل بزخالتو متأن بزوم تقصتات زياتهم جيرا تصبقوا كم زلا إنك تحسب تجبروا له من قديو إذا راح يكونن كم استبدلت وانت مسل لحد أخوينا درفتاتنا لطفت مسلتاتنا لطفت بقى بزعبخة راح ونديس تحوسه كل نجار قبل عليها مركزة صحفات وهي كم بسجتات درفتات قالها ندحر تلطفها اللي أخوينا حزو وانت اللي كعملتيو إذا راح يكونن قالن إندك أنستينيوا وداو كفت زنبرة ومز أمدن بريك أب مسكبراسي نخلي ودي فوتو زلطفاونا الله إزون نتزنبرة متعمدن كم زي رسعوه إلون كأناء يفتنا كم زلوا زرقا قصير سلازي تقول نسيتك سابلو من حتى زي رسعتك خوينا نعخا عدل تسفى زلوا عين تقول نسيتك خوينا تري إلا ملكت ودو خيدها بروفايلات تشيك مقبار كميلا تخلتات من رأيو كاب بروفايلا خدقنزبو تخل خلاي دما زي رسعتك كان دحرد أخوينا وي عدل لك أيو زبل ملكتا كاب قولني بيتسبكا وي كاب قولني محاجتكا كتعفق زي تخيل قوالا نستيتي انت خوينا ايو حزب لبن كاب بتعمي كوشت ان مو يبساجا دك انشتي قندما امينا نكقبلها يدليان زمفل لله قلت ايه ودو بك اوشت ان كلام دو يخيلن كابناتك عالم كسورا يدليان بدحريخا خالي إذا عقدتو ويزواننتو يوصل زي بالله تحنا تتصبق مسخا خوينا خدقصليها تدلي ولا كبي النجر منقوهم تفتيرو مالتينا واترو نام حاجتها تدول مساعتهم كتعلل تدلي بفلاي دما مس بيتسبكا أفاليتك عند حرد أنيركا تدول اللوم تشيك تقبرهم دحنينتهم تحتهم عند حرد أخوينا حزون سويتي حاونا إياه وي سويتي ودنا إياه إلهم نكا حاسبو تدلي الله مالتيو إذا نسخا خدرو لله خلخا بلوك تقبركا تخيل تبساجو تخيل أي تزارب أنك تبلكا تخيل كن بقى مفللاي زبها النجار آمينا خدقبل زي تخيل قوالا نستيتيا بزعبخا زتفلالي نجارات كام حاجت خاصلة تسنع أمتاي توعلي اللخا تاي تقبر اللخا زبل هلفت أرى اللحتوتات بمولو كابزو ما حاجت خاك تسمع سلة تدليكا أو دما نسا زلاتو عالمون بتزواواري بمحاجتا وي ببيتسب كابيلو نابقاك بتصح سلة تدلي إذا نشتي تفتقرا زنبارت كونيكشن إذا قمدسا كتبتا خاي تدلياننا نام حاجت خانا بسدراخان أمانقوهم زلو سبات بتقالالي نابقاتهم تخيد ويتقرب من دحرد أخوينا حزوين أخاز خوان فقر اللوات تقبيلات كلا مالتيو سالس أيدما عدل زلكا قوال نستيت دحرد أخوينا مولو بمولو تسفازي وارس أتخوينا بروفايل كا تشيكنا قبرت توعل هذا أبز الزمان زي بكا مبزحتو يساب بسوشال ميديا يوزلالة لعل بأكال تراحي بزقورو نقارس بسوشال ميديا سعلولو نالت أفهم الأقتز محلالفو يزبزح سلازي بزحبا خان نمفلات عم تاخو نتاتالو زبل نقر نمفلات
ናብ ፕሮፋይል ኸናተይት ብዛዕባኻ ክትፈልጥ ትደሊ ንዓኻ እውን ኖቲፊኬሽን ይበፅሐካ ቼክ ትገብረካ ከም ዘላ ኣብ ዝለጠፍካዮ ወይ ኣብ ዝፀሓፍካዮ ፅሑፍ ድማ መፅያ ሪኣክት ትገብር ዝኾነ ወይ ኮሜንት ትገብር ብዝኾነ ኣጋጣሚ ትከታተለካ ከም ዘላ ዝገልፁ ዝተፈላለዩ ምልክታት ናባኻ ብኖቲፊኬሽን ኣቢሎም ይመፁኻ። ሕዚ እውን እዛ ጓል ኣንስተይቲ ከምዚ ዓይነት ተግባር እንድሕር ዳርኢኻላ ኮይንካ ካብ ልባ ክትወፅእ ኣይከኣልካን ቼክ እናገበረትካ እያ ትውዕል ማለት እዩ። ካልእ ድማ ሕዚ እውን ኣይረስዕትካን ዘብል ራንደም ዝኾነ ቴክስት እንድሕር ዳኣ ዝመፀካ ኮይኑ ወይ ድማ ብዝተፈላለየ ምኽንያት ኣመኽንያ ማለት እዩ ጉዳይ ከም ዘለዋ እቲ ነገር አንገብጋቢ ከም ዝኾነ ብዝተፈላለየ ምኽንያት ገይራ ማለት እዩ ናባኻ ክትቀርብ ትደሊ ትድውል በቃ ኣጋጣሚ ብዝመስል ኩነታት ማለት እዩ ናባኻ ክትቀርብ ትፍትን ጓል ኣንስተይቲ ሕዚ ብትሽዑ ሰዓት ንስኻ ምድዋላ እቲ ጉዳይ ምድላያ ወይ በቃ ነዚ ኩነታት እያ ደልያት እንበር ምናምን ኢልካ ትሓስብ ትኸውን። ግን ደቂ ኣንስትዮ ከምዚ ዓይነት መንገድታት ክንክተል ከለና ብዙሕ ግዜ ኣውሪድና ደይብና ሓሲብና ገለ እዩ ከምዚ ዶ ክመስሎ ይኸውን እዚ ዶ ክሓስብ ይኸውን ምናምን ኢልና እናሓስቦም ነገራት ብጣዕሚ ብዙሓት እዮም እና እዚታት ኣስተንቲና ስለትድውን ናፍቆት ብይስዋ ወይ ደልያትካ እንተዘይኮይኑ ብምንም ተኣምር ውሽጣ ክደፍር ኣይኽእልን። ስለዚ እንድሕር ሃንደበት ትድውል ወይ ትፅሕፍ ወይ ብዝኾነ ኣጋጣሚ ክትረኽበካ ትፍትን ዓይነት ጓል እንተኮይና ሕዚ እውን ይረስዕትካን ዘላ። ካልእ ድማ ክትስዓካ ዘይትኽእል ጓል ኣንስተይቲ ተርእካ ምልክት ብዛዕባኻ በቃ ወረታት ምንዛሕ ኣለካ ምሽ ፅቡቕን ሕማቕን ማለት እዩ ካብ መሓዙትካ ትፈልጦም ካብ ትኽእል ሰባት ንኣ ጥራሕ ኣውጊዕኻያ ዝነበሩ ሚስጥር እውን ክኸውን ይኽእል ፀላእ ክገብሩ ዝኽእል ሕማቕ ተግባር ብዛዕባኻ እናውግዐት እናውረየት በቃ ስለኻ ሕማቕ ነገር እናነዝሐት እትውዕል ጓል ኣንስተይቲ እንተኮይና በቃ እዛ ጓል እዚኣ ስለ እትፈትወካ ይኻልየ ሕማቕ ነገር የብላን በቃ ተረዳእያ። ሕዚ ገለገለ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ኣብ ውሽጠን ዝስምዐን ዘሎ ፍቕሪ ሕማቕ ነገር ብምግባር ክድምስስኦ ይደልያ ማለት ከኣምና ይደልያን ሕዚ እውን ይፈትዎ እየ ሕዚ እውን ይደልዩ እየ ዝብል ነገር ብምንም ተኣምር ክቕበልዎ ይደልያን። እዚ ንዘይምቕባል ድማ ንምርግጋፅ ንነብሰን ማለት እዩ ትዝሙግተን ዘሎ ሓሳብ ሱቕ ንከብላ ክብላ ብዛዕባኻ ሕማቕ ነገር ይገብራ ኣብ ልዕሊኻ ሕማቕ ነገር ክገብራ ከለዋ ፀሊእዮ እየ ዝብል ሓሳብ ውሽጠን ዝቕበል ይመስለን። ስለዚ ብዛዕባኻ ብዝተለዓለ ቁጥር ኩሉ ግዜ በቃ ሕማቕ ነገር ትዛረብ ሽምካ ክተጥፈአካ ትውዕል በዚ ድማ ሳትስፋይ ትገብር ይመስላ ግን ኣይቋረፅን። በዚ ወይ ካብ ልቡ ዝረስዕ ሰብ ብዛዕባ እቲ ክርስትዖ ዝደሊ ሰብ ማለት እዩ ምን ነገር ክዛረብ ኣይደልን ፅቡቕ ጥራሕ ኣይኮነን ሕማቕ ክዛረብ ኣይደሊ ፅቡቕ ክዛረብ ኣይደሊ ከነ ምፍጣሩ ሙሉእ ብሙሉእ ካብ ውሽጡ ካብ ሂወቱ ስርዝርዝ ይዘብል ብዘይ ምንም ሓይሊ ብዘይ ምንም ድፍኢት ብዘይ ምንም በቃ ብዘይ ምንም ፃዕሪ ካብ ውሽጡ ብቁፅ ኢሉ ዝጠፍ በቃ ኣይቕየምን እውን ኣይሕጎስን እውን። ስለዚ ስለኻ እውን ሕማቕ ነገር ኣይትዛረብን ፅቡቕ ነገር እውን ኣይትገብርን እንድሕር ሙሉእ ብሙሉእ ረሲዓት ከዚኻ ክትርእየላ ትኽእል። ዘይረስዓት ጓል ኣንስተይቲ ግን ሽምካ ከተጥፈአካ ብዛዕባኻ ዝተፈላለዩ ምስጢራት ክትነዝሕ ወድነትካ ክድህሉ ዝኽእሉ ከምዚ ዝገብር ነይሩ ከምዚ ዝብለኒ ነይሩ ዝብሉ ወረታት ናነዝሐት ትውዕል በብቦትኡ። ኣነ ከምዚ ዝብላ ደቂ ኣንስትዮ ካብ ልበይ እየ ዝርዳእ ኣይ ፍቕሪ ኣለዋ ሕዚ እውን ገለ ዝብል ክነግራኒ ከለዋ መፅን ማለት እዩ። ስለዚ ከምዚ ዓይነት ባህሪ እውን ሪኢኻላ ትኾንካ ካባኻ ክትርሕቕ ኣይትደልን እያ ስቲል ትፈትወካ እያ ዕድለለካ እዩ ዝተፈላለዩ መንገድታት ፈጢርካ ምቅርራብ እዩ ዝተርፈካ እምበርሲ ኣብ መንጎኹም ሓቢርካ ናይ ምዃን ዕድሉ ብብዙሕ ፐርሰንቱ ኣሎ እዩ ማለት እዩ። ካብዘን ዝነገርኩኹም 5 ነጥብታት ክንደይ ነጥቢ ረኺብኩም? ዋላ ሓደ ዋላ ክልተ እንድሕር ዳ ረኺብኩም በቃ ዕድል ኣለኩም ማለት እዩ። ስለዚ ፈተናኩም ኣጠንኪርኩም ይቕራታ ክትገብረልኩም ድዩ ፍቕርኩም ክምለስ ድዩ ዝተፈላለዩ ፃዕርታት ብምግባር ክትረኽብዎን ትኽእሉ ኢኹም። ንዓይኒ ሓፍትኩም እውን እዛ ቪድዮ ላይክ ብምግባር እወድኡለ ኢኹም። ኣብ ቀፃሊ ብኻልእ ሓሳብ ክመፀኩም እየ ክሳብ ሽዑ ሰላም።